جاسم تو یک ہبرے ءَ سرپدے۔ اے برج خلیفہ مقاول کئے بیتا؟ کئے بیتا؟ من بیتگا۔ نہ کنے۔ واللہ۔ اے ترا گوشاں منی بنگالی نا کمال کو۔ اے 6 ماہ توکا شہ برج خلیفہ مک کو اے ٹلاس کی۔ او آدگہ روچا مردم درو نشتنت توکا۔ 6 ماہ من گوشاں تو انگا لیٹ ئے۔ ما قطر اسٹیڈیم، ما چار بلوچ ملکا چہ لوٹائینت، 1 ماہ و 18 روچا تیار کو، 19می روچا بچک لیبہ آئی توکا۔ سلیمان، تو اشیا جست بکن، اے برج چنت سالا بنتا؟ واجہ، اے برج بنائینگا شما چنت سال جتا؟ جی واجہ، اے برج ءَ گوشگا ئے؟ اے برج۔ نیم گھنٹہ پیسر ادا من گوستوں، من ندی، من کلا انی گوستا۔ مئے مقاولہ بھی کمالے۔ جند گار مہ بشر وا۔